بسم الله الرحمن الرحيم رب هب لي من الصالحين فبشرناه بغلام حليم فلما بلغ معصي قال يا بني إني أرى في المنام أني أذبحك فانظر ماذا ترى قال يا أبت افعل ما تؤمر ستجدني إن شاء الله من الصابرين فلما أسلم وتله للجبين وناديناه أن يا إبراهيم صدق الله مولانا العظيم وبلغ رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين قال الله تبارك وتعالى في شأن حبيبه صلى الله عليه وسلم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما دروش پر بلند آواز اوا ما جن کي مديني واري سائين سان جتري محبت آ اتري بلند آواز سلاشي پر اللهم صل على سيدنا ومولانا محمد النبي الامي وعلى آله وصحابه وآل بيته وبارك وسلم عدد خلقك ورضا نفسك وزينة عرشك ومنداد كلماتك وعدد كل معلوم لك دائما ابدا ابدا يا ربي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم موجا بھائیو عزیزا دوستو اے بزرگو دریا شہر دے برسا گوٹھ وڈیرو محمد سفر سولنگی جی پیاری جماعت دیندارو کلمے وارو اج اویا سا ان دینی گڑجانی میں ان برکت بھرے میڑ میں سنت دور جے موقع تے مجھے انتائی محترم باو سید علی سید ما صاحب جی دعوت اسرار تے معرفت مولانا محمد ابراہیم سولنگی صاحب دیگر جملہ جماعت صبوری کی دعوت اسرار تے بجرب سائیں کے راضی کرن دی نیت اساں گڈ چایوں دھنی در دعا کو ہاں رب سہی اویں اساں دی حاضری کی بج بارگاہ الہی میں مقبول و منظور کر فرمائے مو سید ما سولنگی صاحب جی اللہ سی خدمت نو خیر کے قبول کر فرمائے این نڑڑی گوٹ جنی سنت طور جو مکیو آ اللہ سی نڑڑی جی عمر میں صحت میں برکت عطا کر فرمائے اے مجھے انتائی پیاری دوست با مولانا محمد ابراہیم سولنگی صاحب جی اللہ سی خدمت ان کے قبول کر فرمائے جملہ جماع صبری اللہ دعا گوا اللہ سی وان جی بھی ایمان میں عمر عمل میں برکت عطا فرمائے اللہ سی ان گوٹ وڈیرو محمد سفر سولنگی کی بھی آباد کر فرمائے
اوانڈیا جو 23 نمبر 80 بارے سورۃ الصافات جو آیتوں تلاوت کیوں تم جن آیتن میں رب سائیں پجے بن نبین جو ذکر کیو ہوا ایک نبی جو نالو حضرت ابراہیم علیہ السلام تبی نبی جو نالو حضرت اسماعیل علیہ السلام حضرت ابراہیم علیہ السلام ائی حضرت اسماعیل علیہ السلام بھئی اللہ سے جن نبی سورا بھی ہا توری بھئی پان میں پی پٹر بھی ہا حضرت ابراہیم علیہ السلام جو بکر واری ہوئی حضرت بی بی سارا ائی حضرت بی بی ہاجرہ جنہیں حضرت ابراہیم علیہ السلام کی نظر پجے داڑھی مبارک تے پئی تو ابراہیم علیہ السلام کے پجے داڑھی میں اچھا وار نظر آیا پچھن وارن تے نظر کرے ابراہیم علیہ السلام پجے گھر وارن نے نیاریو تبھی بھی سارا بی بی ہاجرہ پوچھا کہ تئی اللہ جا نبی اج اسا نظر کئی آ تواں دکھو ال نظر نسان اساں نے تا نیاریو چھا جی کرے ابراہیم علیہ السلام فرمایو تم جے کارن وارن میں اچھا وار ظاہر تھیا دکھ ان گال جو تھم جو اللہ اسی مکے اولاد جی نعمت نہ ڈنڈیا نہ پٹ تھم نہ نیانی تھم کیر مگے ابا بابو کرے سدے تم جا دکھ لئی وے اے سارا اللہ سی اولاد نہ تما رنو نہ حاجرہ با اولاد دیاں کہن دے ہتھ میں کالائیں دا مسلی اللہ اولاد بھی اللہ سی وڈی نعمت تھا پو ابراہیم علیہ السلام وڈی دکھ میں حضرت ابراہیم علیہ السلام اللہ سے جے دروازے تے آیو پو ابراہیم علیہ السلام جے کا درد دل دعا گھری جے کا ابراہیم علیہ السلام اللہ سے جے حضور میں ہتھ کھڑی دعا گھری جے دکھ میں دعا گھری او دعا بھی اللہ سے قران مجید میں لکھ رکھی ہے 13 دفعہ گھنا دفعہ 313 دفعہ کیڑا نالا پڑھو بسم اللہ الرحمن الرحیم یا خالق چو وڈی آواز یا خالق یا باری یا مصدر یا خالق یا باری یا مصدر 40 دین جو ملا خالق معنی خلقیندڑ باری معنی بنائندڑ مصدر معنی صورت دیندڑ پو اللہ جی بانی ہی دعا کرے ارکے گلاب تے دم کرے اللہ سیاں تجھے بانی ہاں ان وقت مجھے کو عمل کرے واپج حبیب جی صدقے قبول فرما ہن عمل جی برکہ سا اللہ عصیم کے نیک سالی اولاد عطا فرما ہم با صدی با سیاں بچو جائیو تا نالو بھی بھلو رکھ دیم قرآن پڑھائیں دیم عقیق و سنت مطابق دیم اللہ عصیم جی بچے کے حافظ عالم پڑھائیں دیم شکرانے جا ٹریڈی ہیں جا پنجری ہیں جا سنتنی روزہ بھی رکھ دیم یا باس باسی انشاءاللہ اللہ جو فضل سا 40 دین دے اندر ان اللہ جو بانی دی جھول سائی تھی تو جائے با باس باسن جائزا چاہ جی باس باسن جائزا پر باس کہن جی نالے دے باس بھی گالا ایک مصورے آواز تل اللہ جی قرآن المجید میں کہن جاتے آواز اگے ہی ابھی سمجھائیو قرآن میں فرمایا تو اذ قالت مرات عمران رب انی نظرت لك ما فی بطنی محررا انیا بھی وڈی آواز بلند آواز سائیں ابراہیم ٻڌايو تو وڏي ري سفر سولنگي جو ٺو وارا قرآن جي عاشق تو جي عاشق قرآن جا تو ٻئي تڪڙي جو سبحان اللہ قرآن میں نہ سمجھائے ہو جرے عمران جی گھر واری بی بی انا باس باسی مجھے اللہ ماں تجھی بانی ہاں اللہ پکھن دے جی نظر کیا تو پکھن کے بھی بچا دینا اللہ ماں تجھی بانی ہاں او عمران جی گھر واری باس دی باسیاں نظر دی بدھاں اللہ مکھے پٹ کونے مکھے نیانی کونے
आऊं तुझे दरवाजे ते दुआ दी घुरा अल्लाह मुखे बच्चे जी नेमत दे भला जे मुखे बच्चो जायो आऊं बास दी बसया त बजे बच्चे के तुझे घर जो खिदमतगार बनाई देस मुझे बच्चो तुझे घर जी खिदमत करदो ये बासो बासिंदा करे ये दुआयो कबूल थी दे बाबा बाकी बास बासया पाडो अहमद राजी ते छड़ी हां ना जब बास बास जो बकर वने कलंदर लाल जे ते दरगाह ते पहुंचो या कुटी जे देगड़ा मिठाई था लखनी भिट धणी नजर ते भी दोस तवजो है बा केजा अल्लाह जी कुरान मजीद में आवाज आ गई ये भी समझायो कुरान में फरमा तो या अय्युहा अन्या भी वडे आवाज कुरान में फरमा तो या अय्युहा नास अंतुमुल फकरा इलल्लाह فرمایو روئے زمین جے انسانو امی سب ما اللہ جے درجا فقیر بابا نبی رسول پیغمبر امام برک پر سبئی کے کھا گرندا سبئی باہو کن جے درجے بدندا سبئی جھول کن جے درجے جنیدا جو اللہ جے دروازے انیا بھی وڈی آواز تلاللہ جی قرآن مجید میں سمجھے عمران جی گھرواری باس باسی رب سے انہیں بانی جی دعا قبول کی جو اللہ انہیں مائی کے پٹ جی جائے دینی ہنی دنی قرآن فرما تو وَإِنِّي سَمَّيْتُهَا مَرْيَمُ اعوذ بك وذريتها من الشيطان الرجيم والله سيا ان پنجي باني جي دعا قبول ڪئي پٽ جي جاءِ تي الله سي ان کي نياڻي ڏني جنهن جو نالو حضرت مريم رکي مريم رکي تو جو ہے با وری اللہ جی مریم بی بی کے ایڈو مقام نو وری اللہ جی پنے بانی مریم کے ایڈو رتبو نو جو قران کلا سی بی بی مریم دی تعریف کئی قران فرما تو یا مریم کن تی لی ربی کی وسجدی ورکائی مرکین اجابی نارے جو سبحان اللہ بلند آواز وابی مریم اکیلی ہندی کمرے میں پر کرے رکو میں کرے سجدے میں کرے قیام میں رات دی اللہ سے عبادت میں ہوتی ہے تو جائے با ارض کیوں تو باس باس جائے گا پر کہنے نالے کہنے نالے ہاں تو کہنے جو اللہ دی نالے کہنے نالے جو اللہ دی نالے تو جو ہے با ابراہیم علیہ السلام دعا گری مجھے اللہ ماں تجھے نبیان مجھے ربسی ماں تجھے دروازے تے آئے ہوں اور اللہ جی قرآن میں فرما الحمدللہ اللذی وحبلی قرآن میں فرما الحمدللہ اللذی وحبلی الالکبر اسماعیل و اسحاق اساں ابراہیم جی دعا قبول کئی گھری ایک تھی پر اساں ابراہیم کے جوڑو پٹن جو ڈڈو بی بی سارا ماں ہر دے سا کو سین جائے ہر دے بی بی ہاجرہ سین ماں ہر دے اسماعیل سین جائے
وری حضرت اسحاق علیہ السلام بھی اللہ جو نبی سگورو بنیو تے حضرت اسماعیل علیہ السلام بھی اللہ جو نبی سگورو بنیو وری حضرت اسحاق علیہ السلام نے اولاد میں حضرت یعقوب علیہ السلام اللہ جو نبی تھیو یعقوب علیہ السلام کے وری اللہ سی 12 پڑھ نا تے یوسف علیہ السلام اللہ جو نبی تھیو حضرت اسحاق علیہ السلام دی اولاد میں 4000 پیغمبر پیدا تھیا حضرت اسماعیل سنگ اولاد میں ہلندے ہلندے خاندان قبیلہ کئی قوم آباد تھیوں حضرت اسماعیل سنگ خاندان ماں اویں سج نبی نبی نیو نبی مٹڑو محمد عربی آیو انیا بھی وڈے آواز ادا دیکھ اولاد دی لا سکائل ہو جی دی وری اللہ سی ان کے اولاد دے تو جو ہے با تو وہ بے کی کیڑی خوشی تھی خوشی تھی دی یا نہ تھی دی کالا اے موسی امڑ کے خوشی تھی دی یا نہ تھی دی کالا ایندا لو کھلن دا آواز اجا ابراہیم علیہ السلام بجے بچے ماس کا پوری نہ کئی ہری ہری اللہ سے امتحان ہو ابراہیم بجی پیاری گھر واری بی بی ہاجر سین کے اے سنے شہزادے حضرت اسماعیل سائیں کے پانا کا جدا کر ونی کن پہاڑ دے وچ میں ونی چھڑیا ابراہیم ماں پٹ کے چھڑے چ جا تو کے گلن دی جا سبھی کونے ہرن سا گل ہے جا بنا ہن کھلی پانی دی کھیں کچھ کھار بو کھیں ابراہیم علیہ السلام دے گھر واری بی بی ہاجر سین کے سار کرے ننڈے اسماعیل سین کے سان کرے بن پہاڑ دے وچ میں ایک ون دے ٹھا جی بیہاری نو کھلی پانی دی دنے نے وری خار کو دنے ابراہیم نبی گل ہے نہ پیو ہورے ابراہیم علیہ السلام جنے منن لگو تم ہاجرا اے درد ما تا کرے تھی تے ابراہیم او نبی کرے قصور جی مکے سزا ملی ابراہیم ماما کڑو قصور کیو تم اگر ماں قصور وارا تین لو حضرت اسماعیل جے لا راتری دعائیں گوندے بچڑو دکھیو پھو ماں ہن جنگ میں کیڑی رہا کیڑی گزاریا ابراہیم علیہ السلام ہی حضرت اسماعیل دے پیو نیارے وری گھر واری دے پیو نیارے یہ اشارو پیو دے اشارے ماں مہاجنا سمجھی وئی ابراہیم نبی جو اشارہ ہو او ہاجران تو جن نبی بن ماں کڑی تقریب ایندی اڑے شہزاد اسماعیل سیں گما کے ناراض تھن میں پر ہاجران اسماعیل کے تو کے جھنگ میں رہن تے مردی خلیل جی کونے جلیل جی آ ڈاڑے جو سبحان اللہ کیڈا امتحان آیا ہن تو جائے با حضرت ہاجران سمجھی وئی تم کے جے کوئی ابراہیم جنگ دے حوالے کیو تو نے ہڑی پہاڑی صفا ہڑی مروہ جبل ہڑے صفا جبل بن پہاڑن دے وچ میں دیویوں کانڈیرا ابراہیم علیہ السلام دی گھر واری بھی گھر واری ہی اللہ سی رضا تے راضی ہوئی ابراہیم علیہ السلام ہلیو گیو ابراہیم علیہ السلام جنگ جے ایک واٹ تے بھی پوتے نیارے حال ابراہیم علیہ السلام جے دعا گھری قران تو فرمائے رب اجعلنی مقیم الصلاۃ و من ذریتی ربنا وتقبل دعا ربنا اغفر لی والوالدی وللمؤمنین یوم یقوم الحساب انیا بھی ڈاڑے جو سبحان اللہ بلند آواز ابراہیم علیہ السلام دسو تو اولاد جو کیڑو فکر آ تو جائے با اللہ مجن کے نماز جو پابند کجا جنگ دے وچ میں ہوجن اللہ سی تب تو جو سجدو کندا رہ تو جو قیام کندا رہ اللہ سی تو جی بندگی تو جی عبادت کندا رہ اج اساں کی آئے اولاد جو فکر دیوں دی اساں جو اولاد ہے خراب تھی دلو وجی اچھی داڑھی سا پیرو نوجوان پٹ جا سور روئے اچھے متھے سا ماں ہوتی دھی جا سور روئے اج بنا اولاد پجے ماں پی کے گھراں تو کٹے چاہیے زندگی وسری وئی تکیہ تجھے ماں وے پی تو خوش ہو گئی چاہیے وقت وسری ہو
توجہ ہے با کندے مڑے اللہ سی قران مجید میں اواسا کے پہ ہم دے بارے میں بھی سمجھایو سچو تو قران سچو ہے انیا بھی وڈی آواز کہ جا اللہ سی 15 سی بارے سورۃ بنی اسرائیل میں ابھی ماں کے بارے میں سمجھائے تو اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما فلا تقل لہما اف ولا تنہرہما وقل لہما قولا کریما انیا بھی ڈاڑی جو سبحان اللہ بلند آواز اوا سچو ہے نا قران اجو تو ماں تاں کے قران بدایا سولنگی صاحب قران دے عاشق انیا بھی بلند آواز قران مجید میں اللہ نے سمجھایا قران مجید میں اللہ نے سمجھائے اوا سا کے بے ماج مقام بدھایو قرآن میں فرمائی پجے ماں پی جی خدمت کیو پجے آباد کے پجے ماں پی جی آباد کا متھے نہ کیو پجے ماں نے پجے پی دے کاوڑ میں نہ نیاریو پجے ماں پی کے گاروں دن نیو پجے ماں پی کے دکت نہ نو پھر قرآن میں فرمائی تو افیوں والا تنہارو ماں وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا قرآن میں اللہ نے سمجھا تو پجے ماں پی کے اوف بھی نہ چوندا کریو سجن فرمایا ان نظر الی الوالدین جے رگو پجے پی ماں جی زیارت کئی تو زیارت اسا صغیرہ گناہ معاف تو جائے بھائی تو جو آئے با سگیرہ گناہ با رگو دیدار اسا زیارت اسا خوش نصیب ان اوی اللہ جا بانا آئی بانیوں جن جا ماں پی زندہ آن بابا ماں جی قدمن جی چورو پسی جنت رکھیا تو انہی جنت جو دروازو بابے کی سجو بھی ہوا تو جو آئے با بینی جی خدمت کریو اللہ وقت مجھے سی فرمائیو تجے پنجے پی ماں دے مرکی نیاریو مجھے سی فرمت جے پجے پی ماں دے پیار سنی آرے ہو اور اللہ سی ملائکن کے حکم دو کرے بلکھو ماں اللہ جے بانے حج کے ہوا آئی ماں اللہ پجے بانے جو حج قبول کے ہو رگو مرکی پجے ماں پیرے نی آرے حج جڑی دکھی عبادت حضائی حج جڑی دکھی عبادت اللہ سی ملائکن کے دو فرمائے جی پجے ماں پی دے رگو مرکی نیاریو کھلی نیاری پجے پی دے پیو نیاری مرکے ماں دے نیاری پیو مرکے تو جائے با انہیں جی پیری یتا نا مت اچھے متے اچھے وارن تا ٹوکو کوئی مسکر مزا کوئی پیار سا نیاری ہے مجھے ابو ماں ہے مجھے سمہ سنگار جی مرکی پجے ماں پی دے ہیں پیار سا نیاریو شفقت نظر سا نیاری اللہ سی ملائکن کے تو لکھو تو بانی حجو کہیو مارا پا قبول کہیو تھا ادا ہیڑی مستیو تا آنے کرم ہے نو مانو اسا کے چندان چندہ صاحب ہتا کرو دعا کرو اللہ سی مجھے رزق میں برکت دے سے دعا کہیو اللہ مجھے روزگار میں برکت دے دکان میں بنی میں برکت دے کہ مرشدن کا دعائیں گرائیں کہ بیچارہ استادن کا بڑے میں وڈا مرشد بڑے میں وڈا پیر پنیا ماں پی تھا دعائیں گھرائیں تو اساں کا اگ میں پیری ماں پی کا دعا گھرائیا اساں جی دعا پوئے قبول تھی دی جلے تنجھے ماں پی جی تنجھے حق میں دعا ہوں دی تو جو آئے با اے ماں جو شان نبی سے سمجھائیو تو جو آئے با نبی سے سمجھائیو تو ماں جی عزت اچھا تھی دیا سائیں فرماتا ماں محمد ربی صلی اللہ علیہ وسلم چو بڑی آواز مجھے سی فرماتا ماں اللہ جے گھر میں نماز پڑھا اے شام دروازے کا مجھے ماں مجھے سنو کرے او با محمد تو کیا ماں پیس جا
بجے سے فرمات ماں مٹرو محمد ربی نماز چھڑے ونی ماں جے صدتے حاضر تھیاں داڑے جو سوال اللہ اکبر ماں جے صدتے حاضر ماں جی عظمت دے ماں جی شان تے ایڑو واقعہ تو بدھایاں میں انشاءاللہ اندر ٹھڑی پکوا پر سبحان اللہ جو تو کوئی بدھایاں تو جائے با مسجد نبوی سنجن جا غلام بیٹھا سنجن فرتا جو مکے یمن کا خوشبو تھی اچے یمن کا ماں مٹری محمد کی خوشبو تھی اچے اللہ اکبر مجلس غلام دی ہی مجلس میں مجھے سے فرمایا ماں محمد ربی کی امت میں ہکڑو اللہ جو بانو آج دی دعا سا قیام جے دی اللہ مجھے امت جو بیڑو پار کندو حضور جی شفاعت پر اقوا پر سجن فرمایا مجھے امت میں ہکڑو ایڑو بھی اللہ جو بانو آج مجھے امت یا اللہ سی مجھے امت جے حق میں ان جی دعا قبول کندو ادو مجھے امت کے اللہ معاف کرے شریف انہیں ایک لیل بانے دے کرے صحابی حیران تھی گیا عمر سے عرض کیوں سے اللہ جو بنو کیرا اسی بھی اللہ جا بنا ہوں مجھے صحیح فرمایا تو عمر او اویس کرنیا کیرا اویس کرنیا عمر ماں محمد ربی جو مسیح تو قیام جے ماں محمد ربی جان ماں بر کو مٹائے ونا تو مجھے جبو کھڑی اویس کرنیا کے دے جو اے اویس کرنیا کے دے جو تمہار رسول اللہ جو جبو پائے مجھے امت جے لالا کا بخشی جو دعائیں برے انیا بھی ڈاڑے جو سبحان اللہ بلند آواز تو جائے با رسول اللہ حضور جو جبو سائیں نے وفات کا پوئے ہر تو علی سائیں ہر تو عمر سائیں تو جائے با جبو کھڑی لیا عمر جی گفے جے جامع مسجد میں آیو جمعے دے خطبے دی دے عمر سی اعلان کیو عوام میں کوئی یمن جو آئے ایک اٹھی بیٹھو سی سی میں یمن جو آ عمر پوچھا کہ بھلا یمن کا کرن کیترو پرے آ جسی ما کرن جو یا عمر پوچھا کہ بھلا ویس کے سنیانی تو او مانو پریشان تھی سے ویس کڑو پانفت ویس کرنی کے سنیانی دو کری ویس دا ملاقات تھیا او مانو تو جیسی شاید تمی انہیں مستان جیلا تا چو جگو اسا جتا من موٹھ جاری دعا جگو مانو کھائیں دان سون کھائیں دعا جگو مانو پری دان سون پری دعا مانو بازاروں کو مندان پر وکیل اللہ سے یہ بات نبی اللہ سے جی ادوروں دعا تبھی انہیں جی نالے تو کون نہ پوچھو ہر تو من جتا یو یو اویس کرنی یو یو چیزی اویس اسا جتا من موٹھ جاری دعا کے نظر ہی دعا حضرت علی سائیں حضرت عمر سائیں جڑے او علیا اے جو حضرت علی سائیں عمر سائیں نظر کئی تا حضرت اویس اللہ سی نماز بیٹھو پڑے اٹھ اللہ جو حکم سا چرن تھا تو جائے با آستے آستے اگو تے ودیا حضرت اویس کرنی نماز پوری کرے سلام ورائیو حضرت عمر علی سائیں بھاگ کر پائے پڑے حضرت عمر سائیں پوچھا کہ ماں اسم کو تو جو نالو چاہیو چھے اسمی عبداللہ مجھو نالو عبداللہ ہے چھا جی مجھو نالو عبداللہ ہے حرد عبد جو بھائی بانے کے عبداللہ من اللہ جو بانے عمر سے سمجھی ہے چھے تم بھی اللہ جو بانے اسنی بھی اللہ جو بانے آؤں تو کہا اللہ جو بانے تو جو اسنی نالو تو پچھا حرد عمر کے جیسے مجھو نالو عویسا داڑے جو سبحانہ بلند آواز عمر سے اویس کرنی ہے کہ باکر پائے جویس ماں ابن خطاب آئی علی المرتضی تھی
अरे सैद के महबूबे खुदा पैगंबर खुदा सलाम जे हन ए रसूलुल्लाह अपन जुबो मुबारक मोकलेवा प्रवेश करनी के जो दई जुबो पाए मुज उम्मत जे अल्लाह से का दुआएं घुरे अल्लाहू अकबर सब जो सुभान हर दवेश करनी तो चे साई ओवे सबियो थी सके तो हर उम्र जो तो ना ओवे से तू ही हाथ दे हर दबेस कर हाथ दे हर उम्र टो तो सफेद निशान हर उम्र जो तो ओही तू ही अवे से जो रसूलुल्लाह पाक उम्र जरे अवे से मिलई तने जे हाथ जे त्री ते सफेद निशान या निशानी रसूलुल्लाह जका दसी सत मतो में डठे त अल्लाह हू अकबर तवज्जो है हर जो मर्जी पूछा कि अवेज भलाई दे दर जो एडो मकाम छाजे करे मिलियो परवेश कनी रोई तो जे उमर मुख अमर जी दुआ थई बजी कुरारी मां ज़ईफा पोड़िया मां जे खिदमत जे कर लाज़िम होवे सके जो मकाम देनो आज मुख रसूलुल्लाह जो जुबो मुबारक नसीब दियो दादे जो सुभान अल्लाह अन्या भी वडे आवाज अब जो है वा यसो तो अवेज करने की छा मकाम है पर रसूलुल्लाह जो जुबो सीने से लाई चुमियो ने जमीन ते रखी बरकात नफल पड़ी दुआ पे गुरे उमर से दो फरमाए अली सही असा कन दना तरब जे आलो हुजूर में पे अर्ज रखे अल्लाह तो महबूब जो जुबो मावेस करने के मिले वा तंजो कसम एसी रसूल अल्लाह जो जुबो न पाइंदो जेसी हुजूर जी उम्मत के माफ न करदे अन्या भी दाने जो सुभान तो जो है वा बाबा ता के दुआ भी करन आयो आ अर्ज तो रखा तो पने मां पे सा भलाई पयो पजे मां पे के कारु न दियो पजे मां पे के धक न हणो हन पंजे पाड़े में ता पड़ियो हो नेट दे थारू शाह में सगा पुत्र पी के कुआरी में उतर बेचारो अच्छी दाड़ी असा नेक मानू नमाजी छाजे करे मारियो तसा के अबो मिल्कत लिखी न तो दे तो जो है बा मिल्कत मानू के एड़ो अंधो करे छड़ो न पी जे एहसानन ने तो निहारे न माओ जे एहसानन ने तो निहारे सब बाप जे मां पी सा भलाई कयो जे मां पी ता का नाराज थी जा ना अल्लाह भी ता का नाराज थी जा तवजो आए बा इज्जत कयो पजे मां जी इज्जत कयो पजे पी जी अल्लाह अकबर वड़े वा मां हाजरा हरे मां हाजरा पजे पुटड़े के संभाले हे बिल पार जे विच में सीने से लायो अल्लाह जा जिक्र पई करे होने रात शगी वई सजी रात अल्लाह सिंजे जिक्र में गुजारी जने सबो जो टाइम दियो नजर करे तखली मा पानी खुटी वयो होरे खान जे ला खार को खुटी वयो अम्मा हाजरा हाले पुट मेरे पई निहारे होरे इस्माइल सई उन जे करे भुख जे करे खुलनी वन शुरू कयो माव जी जल पजे बच्चे जे रोण बर्दाश्त न पई करे और इस्माइल से के मन जे टा छडे पान महाजरा हे सफा जबल ते पई चढ़े वने तगा वसंदी दिसा को गोठ दिसा इस्माइल से रोए पे पान चढ़े वने सफा जबल ते का वसंदी दिसा को पानी दिसा कुछ नजर परे परे पई ने आ कुछ नजर ना आए वरियो इस्माइल से रोए तो वरियो पहाड़ी का हेठ लयो वचे वरियो पुट के डड दे दिलदारी दे इस्माइल से माट कर वरियो मरवा दे चढ़े का वसंदी दिसा सफा ते पई करे बने कदे मरवा ते मरवा का सफा सफा का मरवा इन बिनी जबलन जी भी अल्लाह सी कुरान में तारीफ कई सवाल अचो तो कुरान पढ़ा अन्या भी वडे आवाज जबल दबिया भी यलो तो जो रात माउस सेवन
सेवण जा जबल ॾिसो बाजारा झांगारा जे इलाइक़े जी बंधणी जे जबल ॾिसो रनी कोट जा पहाड़ ॾिसो बलोचिस्तान जा जबल ॾिसो हेॾे कोहिस्तान जे जबल असां ॾिठा आहिनि खीअ जी बुखणवाई करचा तोंग सरी कोतराश इन इलाइक़े में असां वेंदा आहियूं कोहिस्तान जे जबल ॾिसो सिंधड़ी जबल बडो जबल कांभ जबल तवजो आहे भा पर अल्लाह असीं ॾिसो त सफ़ा मरवा जबलनि जी नेकी क़ुरान में कई आहे अञा वॾी आवाज़ قران میں فرماتے ہیں الصفا والمروۃ من شعائر اللہ آج کا قران جو ڈاڑے جو سبحان اللہ انیا بھی بلند آواز اما ہاجر حسین ست دفعہ جبل تے ٹکی ہرے مہاجر سائن جو ٹکن ویڈو تو اللہ سے کے پسند آیو جو اللہ سے جو حکم تھیو نوری فرشتن جے سردار جناب جبریل امین کے جبریل جی مجھے رب جلیل او جبریل جلدی ول ہر اسماعیل جے روڑ مجھے رشا کے لوڑے ودھوا ہاجر بی بی جے جوڑنا مجھے عرش کے لونے میں دعا ہر جتے اسماعیل کھڑیو بھونے انہی جائے اللہ اکبر جو نارو ہڑی پرے پر ہڑ تجھو کما زمین کے پاڑے نما صاف شفا پانی جو چشم پیدا کرم اللہ جو کما سب جو سبحان اللہ انیا بھی وڈے آواز حضرت اسماعیل سے جتے روئے جدے کھڑیو بھی ہونے اتے جبری اللہ جی برسا بھی جو ٹھکا جو پر ہونے زمین پھاٹی پانی جو جشمو پیدا تھی گیا اما حاجرہ پانی پیتو اسماعیل سائیں کے پانی پیاری زمزم جے پانی میں اللہ سین ایا خاص درخیا جو انجب ختم کندوا بکھب ختم کندوا اما حاجرہ نے جو پانی بدے پیو پانی جے بدے ہو تو ہی سجو ملک بوڑی دو تو جائے پانی جو کم ہی آئے بوڑا وہ مہاجرہ مٹی جو جھولیوں بھرے چو طرف پانی کے یہ پھرائیں دی بنے پانی اسا بھی گل آئے پانی نے نہیں آئے بھائی جو ہے زم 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 بیو بیو انہیں پانی دے نالو زم زم جو پجیو سب جو سبحان اللہ اے مجھے صحیح فرمائے ہو النظر الی زمزم مجھے نبی فرمایا تھا زمزم جو پانی پیون تو وجہ ثواب پر مجھے صحیح فرمایا تھا جے زمزم جے پانی دی زیارت گئی اللہ سے نہ جس کی را گناہ معاف کندو ایو زمزم جو پانی رگو بی بی ہاجرہ سائن نہ پیتو ایو زمزم جو پانی رگو اسماعیل سائن نہ پیتو ایو زمزم جو پانی ابراہیم علیہ السلام پیتو اسحاق علیہ السلام پیتو اسحاق علیہ السلام جی اولاد پیتو سارے نبیوں دا پیتو پر ایو زمزم جو پانی مجھے مٹھڑے محمد ربی پان پیتو سنے صدیق پیتو عمر سائیں پیتو سخی عثمان سائیں پیتو رنگ جے کاڑے بلال سائیں پیتو ایو زمزم جو پانی سمورا جو تو مجھے سونے علی سائیں بھی پیتو انیا بھی ڈالی جو سبحان اللہ انیا بلند آواز اے اللہ سی جو قرآن مجھے اڈو اسا کے مالو جنا سی مولوی علی جی تعریف نائن کندا ہی مولوی علی جی تعریف نائن کندا ہی قرآن مجید مجھے اڈو اس علی جا بے نوکر ہوں تو جو ولی جا بے نوکر ہوں انیا بھی ڈالی جو سبحان اللہ انیا بلند آواز توجہ آئے با اللہ عزی ولی علی تعریف بھی قرآن میں گئی قرآن فرمائے تو اللہ ان اولیاء اللہ انیا بھی ولی آواز بلند آواز قرآن فرمائے تو اللہ ان اولیاء اللہ لا خوف علیہم ولا يحزنون
अन्या भी डाड़े जो सुभान अल्लाह अल्लाह फरमायो मुझे दोस्तन के खौफ भी कोने गम भी कोने तो जो आए बा खौफ कोने गम कोने बेट धनिया भी फरमायो भला धनिया बाला जे के कमाई ब्या काल हीरा मोती उनन वट होया हजार लाल वंडे विराए पाण में वे जोगी अड़ा जा لا خوف عليهم ولا هم يحزنون انن سندا احوال گزری یاتن سال تب جیر ائن جہان میں انیا میڈانے جو سبحان اللہ بلند آواز تو جائے با اے زمزم جو پانی اج دی تائیں زمزم دے پانی جو سواد نہ مٹیو ذائقہ تبدیل نہ تھیو دنیا میں مختلف پانی دے سواد مٹ مٹ جیا پر زمزم جو اج بھی ذائقہ ہوئی ہوا زمزم جو اج بھی سواد ہوئی ہوا ائی کیہ نہ ذائقہ اڑے یار مڈی ان جو کیہ نہ ذائقہ لطف لطف وارو ہوجے کیہ نہ ان جو زمزم دے پانی میں اثر ہوجے زمزم دے پانی میں کیہ نہ شفا ہوجے جو زمزم دے کوہ دے اندر رسول اللہ دی اوبر مبارک شامل ہے عباس سائیں کے نبی سے فرمایا تو مجھے زمزم جو پانی بھریا عباس صحابی پیالو بھریا ادھ پانی نبی پی دو صحابی دے جو مجھے سے تو پانی پیے تو بچایو حضور جا غلام تا جن سان رسول اللہ دی نظر کئی ادھ پانی یا ابو بکر صدیق کے پیاری دا یا میر عمر کے دیندا یا حیدر اقرار کے دیندا جنگ جے کاڑے بلال کے یا سکی عثمان کے پیاری دا حضور جا غلام تا جو اے ادھ رسول اللہ دی اوپر مبارک حضور سے واپس زمزم نے کھو میں ودی صحابی فرض کیو مجھے عزیز زمزم نے کھو میں پانی چھو دو اساں کے دیوا اسی پیوا مجھے سی فرمایا پٹ تا کہ تمام محمد ربی جی اوپر شیر نصیب تھی مجھے زیارت بھی نصیب دی پر کوئی امت مجھے رہ جی ویندی لیکن ماں محمد ربی کے نصیب نہ سکندا پر ماں محمد ربی جے اوپر زمزم جے کھو وارو پانی نگی اوپر کرے پیو انی اوپر جے کرے قیام جے دیارے ماں محمد ربی جی شفاعت نصیب تھی وے نو سب جو سبحان انیا بھی وڈیا او جا دوستو عرض کیم تو بابا پجے پی ماں سان بھلائیں تو کترا دکھڑ سندی ماں پی کترا وچارا دکھڑ سندوا زمین جا کم روڈ جا کم دفتر جا کم اڑے پجے ماں وے پی کے دکھ نہ دیو تمی کترو اما کترو عہدے تے ہوجو تمی بھلے ملک جا گورنر صدر وزیر بن جی ونجو پر پجے پان کے پی اے ماں جو غلام کرے سمجھو پجے پان کے پی اے ماں جو نوکر کر گیا نو کنداو نہ باز عمل کنداو جڑا کنداو ہورے وری ابراہیم سید امتحان آیو وری امتحان سے اللہ اکبر ہگڑی رات ابراہیم علیہ السلام خواب ڈٹھو بی رات خواب ڈٹھی ٹی رات خواب ابراہیم پیاری میں پیاری شے قربان کر اٹھ قربان بیو کرے ابراہیم انیا پیاری شے قربان کرو پر ابراہیم علیہ السلام خواب ڈٹھو تم میدان میں نام ہے پٹر اسماعیل کے ذبح بیو کیا اے نبیان جا خواب جو وہی مسلن ہو جائے یہ مثلا خواب میں کر اٹھ دسے اٹھ ما مراد ککر جھڑ بادل یا موت ہو جائے یا خواب میں کر نانگ دسے نانگ ما مراد ائے دشمن ایڑو کو دشمن ائے جو تنجے پویا ہوا جڑو نانگ تو کے خطرناک دسن میں جے دشمن بے دو خطرناک سمجھ تو جاہے با جا قبر سامی نسل میں جے کفن نسل میں جے اشارو آئے آخرت جی تیاری کر
हिकड़ा एड़ा ख्वाब हुंदा उन्हनि जा ताबीर वरी सिधा बि निकिरंदा आहिनि, हिकड़नि ख्वाबनि जा ताबीर उल्टा निकिरंदा आहिनि। पर जेको तूं ऐं मां ख्वाब ॾिसूं असांजो ऐं अव्हांजो ख्वाब ग़लति थी सघे थो, पर नबी जेके ख्वाब ॾिसंदा नबीअ जो ख्वाब वही ॾिसंदा, जंहिं नबी सचा हुनजो ख्वाब बि सचा। इब्राहिम अलैहिस्सलाम ख्वाब ॾिठो त मां पुट खे बि ज़बह कयां, माना ईअं सम्झो त अलाह जो हुकुम त पुट ज़बह। पोइ इब्राहिम अलैहिस्सलाम काती खणी हलियो, उन वक़्तु हज़रत इस्माईल साईं जी उमिरि 12 साल हुई। पोइ जॾहिं पुट खे वठी मैदान मिना में आयो, पोइ जेको पीउ पुट हिक ॿिए सां गुफ़्तगु कई आहे, जेको पीउ ॻाल्हायो आहे पुट सां, ऐं पुट वरी जेको जवाब ॾिनो आहे पीउ खे, एॾी त सुहिणी गुफ़्तगु कई अथनि जो ॿिन्ही जी गुफ़्तगु, ॿिन्ही जी कचहरी अलाह जी 23-12 सूरत साफ़ात जूं आयतूं बणाए छॾियूं आहिनि। ऐं अवां असांखे अलाह जी सम्झायो आहे त ॾिसो त इब्राहिम छा चयो, पुट हुनजे हुनखे छा चयो, पीउ सां ईअं पेश ईंदा। हाणे क़ुरान पढ़ां अञा बि वॾी आवाज़ बुलंद आवाज़ अलाह जी 23 सिपारे में इब्राहिम अलैहिस्सलाम ऐं इस्माईल साईं जी गुफ़्तगू बयान कई, सम्झो सुभान अल्लाह वॾे आवाज़ قران فرماتے ہیں ابراہیم علیہ السلام پٹ دے نیارے دج میں قال یا بنی انیا بھی وڈی آواز ابراہیم بھی بچے قال یا بنی انی ارا فی المنام انی اذقک فانظر فانظر ماذا ترى قال يا أبت افعل ما تؤمر ستجدني إن شاء الله من الصابرين قرآن جي عاشق ڏاڍي جو سبحان الله साईं इब्राहिम जी बाबा पार अथव साईं मौलाना मोहम्मद इब्राहिम साहब खे शाबाश आहे, वीचारे फोन कई अॼु जी मुंहिंजी जमायत बि आशका क़ुरान ऐं मां बेशक जमायत खे उहो ई ॾिठो भाउ सईद अहमद साहब जे बलासी कहिड़ो अलाह सीन मुजाहिद जी उमिरि में तव्हां आहियो, अलाह सीन जी उमिरि में सिहत में बचनि में बरकत ॾे इब्राहिम पंहिंजे पुट ॾे निहारे छा थो चए, सुभान अल्लाह चओ त वरी क़ुरान पढ़ां अञा बि बुलंदा आवाज़ बुलंदा आवाज़ इब्राहिम अलैहिस्सलाम पुट ॾे निहारे चवे थो क़ाल या बुनैया इन्नी अरा फिल मनाम अञा वॾे आवाज़ أَنِّي أَذْبَحُكَ فَانْظُرْ مَاذَا تَرَى أَنَّى بِي دَارِ جَسْوَانَ بُلَنْدَ آوَازَ يَا بُنَيَّ اے مُنْجَا پُٽڙا اللہ عظیم کے امر کيو آ اللہ کے مگے خواب میں حکم دیو وا انی ازباو کو تو کے زباو کیا فنظر ماذا ترا بو تنجو کیڑو خیال ا تیرے قران وار ما اسماعیل سائیں اے پیر نیارے تیرے بیو قال یا قال یا بتفعل ما تمر ستجدنی
انشاء اللہ من الصابرین. یا ابت الماقم اے ابا جے کم جو تفعل ما تمر جے کم جو رب تو کے حکم کہوا ست جت نی یو کم کر انشاء اللہ رب گریو من صابرین کے صابر چا پیو گلایو چا پٹ گلایو اولاد اڑو وجے جو اڑو گلائے جو پی جو اندر چھرے جڑو تا گلائے جو پی جو پتا سارے وڈھو جو ماں پی کے چھرے سولنگی صاحب چوی ہنر کو سولنگی صاحب چوی ہو جائے با پنجے پٹر کے جبال حالی سم مڈیرے سفر وارے رستے تے جب گوٹھ رستے تے ونجے کیڑو سٹاپ آئی سولنگی آباد علی نے چوک دے سم خواب ڈن تو کہ تو کوہ تا پٹر چوندو پنجے پی کے اند پیری علی سم تو تو کہ کوہ نہ کھوجی نہ کو خبر آزائی بابا دی ڈاڈی نا فرمانیا پنے ماں پی اللہ سی اولاد ہدایت آمین چ وڈی آواز اج بنا مارن کے تے ماری پیرن کے تے ماری نبی سے بعد قیامت دی نشانی جو اولاد پنے ماں پی کے زمین او نشانی ہلے تھی او نا فرمانن دے کرے اسا دے کدھن کرتو تن دے کرے اسا دے علاقے دے اج اللہ مہربانی کی ائی کل نت جے اگ ٹے ڈی گزریا 150 کلومیٹر جے پہریوں ڈی گزریا لاپش کسن علاقے میں ہو 150 کلومیٹر سائیں تو جائے طوفان ہو جائے او جے بینچ تے ٹے ٹے مانو بن ہی پیو گما منیا پیو جام شور جلسے تے طوفان مکے سیدا با نے جو سکرن جو بائی پاس نہ چھڑی ما گاڑی کائے پیو نیا تے مٹھا ون پیو کرے بڑیو گاڑی ہدا گئے تے ہن پاسے ون پیو کرے گاڑی کے بچائیں تو بچائیں دو ماں پیٹرول تے پوتو سے اتنی تاک منا نہ پئی جا سملے جو مار کو ہوٹل تائی بیجو مجھے اے دو ہی اولے کا طوفان ہو جہیں بینچ دے ٹری ٹری جنا بین وہاں بینچ اڈا مندی پئی جی پیٹرول روپ گھرن جو چھتیوں نواب چھتے ٹن کا ودھی کمانوں مری بیا ویہ کا ودھی کا زخمی تھی بیا پاروں بنا نکری بیا تھمبا کری بیا ریہار مچی بیا خدا جو قسم جن تو مجھے وجو تھی ان سکنڈ گھر کتے اکڑے او طوفان وری بے دی طوفان بابا کو بجنی تا ہی اے طوفان اساں دے اللہ جا چن اللہ جی کاوڑ اساں دے ماں کا یہ صورت میں اللہ جا عذاب اچن بوڑ جی صورت میں عذاب اچن شہر بوڑی کوٹھ بوڑی پر خلق خدا جو اوہی گن پہاڑی کو بہ سدھرن دے لا تیار کونی ہر مانو سمجھے تو متا ہی عذاب مونجے کرے تنا ہے نا بدمعاش مستو ہے بدمعاشی میں چور مستو ہے چوری میں زانی مستو ہے زنا میں شرابی مستو ہے شراب واری زندگی میں ماں پی جو نافرمان مستو ہے ماں پی جو نافرمانی میں ہیڈا طوفان آیا ہے اساں نے گوڑ جو دد کو تھیو مجھے گھر جے پویا کیلو آئے جلبانن جو ان میں کھیون کرے خدا جو قرآن آڈوا انیا تاہی اسان جے علاقے جے مانن جے کنل ما تاڑی نہ نکلی ایڑو دد کو دینو گول جو اندر رڑی نکلی ویں بارن کان پر جانورن میں دی داہو پنی پنی مانن جا کنن کان اصل مانو بوڑا تھا کھیون جو کرن نواب شاہ جے علاقے دے چھتن جو چھتیوں گھر جو پٹن گئی اللہ جے گھر جا مینار پیا کرن چاو طرف خدا جے قدم دھوڑ ملک تھی ویو گد جے کے بیٹھا نو ایک بیگ دسی نہ سکیا پاڑو اگے بوڈ آئی گوٹھن جا گوٹھ بڈا شہرن جا شہر بڈا مسجدو پنجا گھر بوڑی تے مکے تاں جے سجدن دی ضرورت کوئی مکے تاں جے عبادت دی ضرورت کوئی ایڈی بے پرواہی دیکھاری نصیر آباد دے علاقے دے اڈے ویا سی پنج بھریا جا علاقہ کو وقت پانی بیٹھو اے اساں جا علاقہ سجی رات مانو کھڑے جی بند تے بیٹھا اوتے گھرائیو بیا سی سمنالا پہ اوتھلن
ہو جائے با چھا پانی ہو اللہ یا چونڈی ہیں تو من نہ سمجھن گھر بوڑیاں من نہ سمجھن پر خلق خدا جو وہی گل پاڑے ہاں طوفانی صورت میں عذاب آیا نوح علیہ السلام جی زور میں بوڑاں تھی تے بوڑاں دا یہ منظر اساں کے دیکھاری تے یہ قوم سمجھے آد قوم تے طوفان ہلیو 70 رات 8 دن او طوفان جی جھٹکو اساں کے بجاری پر من نہ سمجھے نہ ہو سمجھا نہ سی سمجھنا جلا تیار رہیو تو قران مجید میں 29 سی پارے میں اللہ سورۃ المصلات میں فرمایو الم نہلک الاولین قدن کرتو تن جے کرے اس اگے نہ کے تباہ نہ کیو جو تا کے نہ کنا ویاجی مستا ہے ویاج میں قاتل مستا قتل میں دھاڑے نہ مستے دھاڑے میں معصوم بار کھن انہاں کا بھونگا وٹھن کروڑے تے وٹھن ایڈی بنا تا کے بھوک پئی اساں جے ملک جا حکمران ہن او اے شیشر تواری زندگی گزارن میں پورا ہن نچڑ میں پورا ہن اچھی داڑھی اچھو متھو بابا ماں تا کے پیغام جن آئے وا اجو دوائیں اساں نے کندن کرتو تن کھا باز اچو سب اللہ والا کرن وارا بن جی ونیو اللہ وارن جی خدمت وارا بن جی ونیو عمل کندا ہو جن نہ کندا چ وڈے آواز کیدا اللہ سی قران میں سال سمجھایا تا اسما ابراہیم پیو تس اسماعیل جواب پیو جے کو دے سو 12 ایسا ننڈڑو ہتے تے چھ نوجوان پڑھل لکھل مانو جے کو پی اے ماں سدا گالائی ہو تو معصوم ہو جا 12 سال اسماعیل جی عمر ابراہیم علیہ السلام پیری پٹ جی دل تے وٹھے یا بنی اے ابا انی ارا فی المنام ابا مو خواب ڈٹھو آ بابا کیڑو خواب اوڑے مو خواب ڈٹھو آ انی ابا کا آؤں تو کہ ذبح پیو کیا آؤں تو کہ کوہاں پیو فندر مادا ترا وہ تو کہ آؤں کوہاں اگر اللہ کے رستے میں وہ تجھے کیڑو خیال ہے فندر مادا ترا وہ تجھے کیڑو خیال ہے چا تو چوں چاہی ابراہیم پیری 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 پیارے پٹر پٹر ہو نا اے نیارے پی کے تو جے قال یا ابا تفعل ما تو قال منا چيو کہ چيو اسماعیل کہ ابراہیم کہ یا ابا اے ابا تفعل ما تمر جے کم جو رب تو حکم کیوا ست جدنی تو یہ کو کر رہے انشاءاللہ رب کرو بھجن وارن منا ہا من صابرین صابر سبحان اللہ پہنے جواب کا ابراہیم علیہ السلام چھا کہو کہ کا پوچھوں قران کا پوچھوں سائیں بنا ہے نا وڈیرے سفرے گوٹھ وارن کے بدھا تو انہی جواب کا بو ابراہیم علیہ السلام چھا کہ پوچھو قران یہی صورت صافات 23 سی پار یا صورت یاسین صورت کا پوی تو ہو جائے با قران کا پوچھی جا جانا پوچھو خدا دے جو سبحان اللہ پر اللہ عزیز قران مجید میں آواز کے سمجھایو تو ہو جائے با قرآن فرماتا ہوں فلما اسلما وتلہ للجبیر انیا بھی وڈے آواز ملند آواز جو سبحان اللہ جی قرآن میں سمجھایو جڑے اسماعیل پی کے جواب دینو پر ابراہیم علیہ السلام بھی دل کئی پنجے پٹ کے میدان منا میں کنتا پر قران تو چوی لیٹائی لو ہانے کاتی کھڑی پٹ تے پیو ہلائے اللہ فرما سا کاتی کے روکے شنیو او کاتی خیال کجا من لا کے اسماعیل کوئن کونے کاتی اللہ جو چیو منیو ہکڑے جی مرضی ا کوہاں بے جی مرضی ا کوسا رب تو کہے ماں کوہاں نہیں نیندو جی ہاتھ میں ہو جائے تو سیون چھو بدھی ہے برچا دے پانی
या सजी पुराण डंडो भी थी तो जाए जा कोने भाई मुशरक बड़ा हरामी है चोटी भाई मुशरक चा बेज उने डम दे वली होई कोई मोकर करे या हा जा चोटी दे या हा जा ने भाग बड़ा मुशरक हना का पुछो भाई मला मानु समझन छो न था मुशरकन के बारे में तू छा तो जवे पुछो कुरान बुद्ध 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 हिकड़ी जवाब कुरान ने शरीफ قرآن قران میں اللہ سمجھایو تو مشرک نہ تھا سمجھن جو انہاں کا حادثہ وڈو تھیو ہے آسمان تا کنڈ بھر کریا ڈاٹے بھر ان کرے انہاں جو دماغ نہ تھو کرے ہی چلی دا قبر یہ مٹی میں کوئی تو جا جا کوئی چلی دا قبر اڑے گاجی شری ویاسے بلی دی قبر کے روان وچ میں مجھے بلی جڑا پٹ جم اڑے وری تے گاجی شری اونے قبر ڈاچی جی ڈگھی قبر ما پان دسی آیا جلسو مجھے نے پاسے مجھے بڑا دسو مانو گاجو کندا سچو ہن پوری ہن ہاں انی لاویو اوتے ویاسے وڈی قبر ای دے پتھر گل نہ پیا ای دی ڈگھی قبر اوتے جو ری چاہے کانو خبر دو جے کو چاہے تو تم کے پٹر میں ہن قبر کے ڈوڑے چاہو تر پر سا بند کرنا مریض پنجہ تھوڑو ڈکنا تے پھکو نکلی تا او متھانے کو چا چندا اے ہڑ ونجائے شری باقی بچ کرا ڈاچی جڑو پٹ رڑیو ہو تو جا دے کو مشرق چریا نہ بھاگا پڑا تو جا ہے با اللہ اکبر جو تے جکو کرے اللہ اکبر مالا یم کو ولا یم لب لب نقصان اللہ فرمان مجھے تمی کہن جے تمی با چوڑے آواز چو اللہ جو تھے اللہ فرمایا سان کاتیے کے جھلے شریو اور ابراہیم علیہ السلام کاتی بھی ہلائے پر اسماعیل سے جوار کے ایزا نہ پئی دے اور بار بار ابراہیم علیہ السلام کاتی کے گھنی پتھر سا بھی ہلائے کاتی تھی گلائے تھا ہم منیا تھی تو خلیل نہیں پر ہم بے وسا یا خلیل جو مگے جلیل جلیل بیٹھو ہوا جلیل اور اسماعیل سائیں تو جی بابا بس مداو ننڈڑو یا آؤں تجھے پٹر یا مجھے رحم تا کونہ پہ ہوچے بلا یا کلے دا چادر ہے اٹھوا اللہ ہے یا چادر لے اکھن دے مد وکیو تجھے بند ہوں دی پو بلا کر دیا ابراہیم علیہ السلام اکھن دیوا چادر کاتیا تھم جلے نا ہلان تے ہو حکم اللہ جو ملائکہ نے تھیو اسماعیل ہٹایو دمبو کھڑی ونے جنت ما بنی اسماعیل ابراہیم دے تھن میں جو دمبو کس دی ونے تے آں خدا ہن کے پٹ جو ثواب تو جو ہے ہڑے ابراہیم علیہ السلام کاتی پیو ہلائے اور اللہ سے حکم ز ملائکہ پہنچی ویا اسماعیل سنگ ہٹائے تم بو جنت جو لے ڈرائی ویا بسم اللہ اللہ پر جنے جو خلیل کاتی وائی حلی وئی کاتی ابراہیم علیہ السلام جو نظر کرے اسماعیل سامو ماں تم بو کٹھلا نیارے پہ ابراہیم اسماعیل نے رب جو دس ابراہیم کے جلو سے بنا دینا ایا ابراہیم
بھی ڈاڑے جو سبحان اللہ ابراہیم نہ کر پٹ تے کاوڑ یہ نہ کہ کوہان وارو مایا تو بچان وارو بھی مایا توجہ ہے با عرض کم تے نبی ان اسان علاقے کے ایکڑو چندا پیر آیو متھے کا اسان علاقے جا وڈے را اوے ان جا مریدا ان پیر اچ اچن سان وڈے وڈے ان کے چئی بابا ما وڈو پوتل ہے گھر آیو نے کٹڑ باہ بن کے با جو بٹھو باریو لہن مسا کد ہی دا فائر کرے ہلیو گیو سائیں مولا اصل باسی رحمت اللہ علیہ کی خبر پئی سائیں تا بدھو ہوندو واقعو اتا سائیں مولا سن عباسی رحمت اللہ علیہ آیا انہیں وڈے جو طاقت جی بھائی منگال بدھیا تا جو پیر فائر کرے ہوا ہن آں آیو یا باہ بار آیو عوام گھرایو ہن باہ میں لہن جلا تیار ہا تا پے پیر کے گھرایو ہاں دی دعوت ہلی ویو وڈو اسا دے سدا با جو قصو دو وجو دعوت ہلی ویو حجام اچیا دیگیو پیو لہن وڈے رو پان چڑھی ان پیر دے جزیو واہ بن جو آئے وائے محمد حسن عباسی رم مولوی آئے وائے او چیدو ماں باہ ملا چی بابا حل بھو ہتا جی مل خیر پر وٹے تے پوتا بی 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 مرے گئے گاری سی خیر تا ہے جھنگ میں گاری چھے نبی سے اور نبی دی خیر پر مل شاہ پر کرے تو جا جا نبی سے پیا ہو لہی گاڑی ماں وریو تے بڑ جے برسا بھی وری واپس آئے پھڈی رو جرام دے صاحب کسے خیر دائے جے نبی سمجھ تو نہ من جا تو نہ من جائے یہ اڑا وہابی نے جو ہے کہ باہ بسر کا نہ کرے وڈے رے جو نیو تے عوام آیا مانو تے کر کیا اسا عزت جو مسئلہ وا تو فائر کرے آئے وی وہابی آیا نا مانو فری ویندا جے مکے نبی سے چھڈیو والے اوتے نہ ون جا اے واہ بھی گھڑی پوندی باہ میں کہ باہ کو تو جائے جے وڈے رے چوسیاں پیو کچھ کوئی ہجے ہا جے بندوق تبو شوٹ تے کئی پر اچھی داڑھی تو جے تے مگر ہم تو جے چھلی تو چندا وڈے رے گروڑے پے نہ سکو سمجھو تا نہ تھا سمجھو جی اج خبر پجی وئی تے حق کے وٹ نہ کوئی سب وڈے رے فری تب تکبیر توحید جو نار ہونی علماء دیو بندہ سبحان اللہ ہو جائے با وہ زمان کے سمجھائیں دیں تو غلط عقیدہ مان کے بدائے گا تو جائے با اے حضر کو سائیں مدد سن عباس بیو تا سولنگی صاحب ان کے کڑو بیو تا کال بدائے چھ اکثر اسانے سولنگی صاحب ناراض تھیندا ابا ماچھن کے دا چنے ڈپھے ماچھی ڈپھے بدو دا نا ابا ماچھی کے رے ڈپھے سولنگی کاوڑ جو کون دا اج متاریخ پڑھیا بابا ماچھی دا پیر سولنگی کاوڑ جو پر گار نہ بابا ڈپھے را گار کو نہیں سولنگی نے ہندوستان میں بادشاہی کی ہے سولنگی دی لچھ بلوچ قوم سا ملندی تو سولنگی دلیر قوم سا بے نمبر میں یہ جو ڈپھے را چے ویندو ا جے سندھ جی سندھ جو ہتھیار ہے کوہاری سولنگن میں ماچھن میں ڈپھو ہتھیار ہو ڈگو ڈگو ڈپھو اگیاں بو کوہاری جو منہ کویاں بو کوہاری جو منہ انہی ہتھیار جو نالو ڈپھو ڈپھے واری قوم ہتھیار جو نالو ہو ڈپھو ہی ڈپھے واری قوم ان کرے سولنگی ڈپھیر ہی ڈپھے واری قوم سمجھو سمجھ میں گل آئی جا کون آئی ڈپھو اڑو ہتھیار ہو جو انہن کے انہی ہتھیار سا دشمنن جا سر لائیندا ہا اوے سولنگی جنگیوں فتح کندا ہا جنگیوں کھٹندا ہا ان کرے سولنگن کے ڈپھے رہ چے ویندا تے ڈپھے واری قوم آئی ہے ڈپھو ہتھیار جو رہوا تیار پر نہ رہندی سمجھ میں گل آئی جا کون ہے سمجھ میں آئی گا اج عزم کرے تے انشاءاللہ چوز انشاءاللہ قران پڑھائیں گے اے ہن بزرگ جی پار تھو بابا اے ماں با تا کے دے پے تو جائے جا کوئی او ماں کنے مولی پار تے کم جماع جی تے تار کو ونجا قسم ہوندا تے صبح اچ جو مولی خبر
عظم کہو تو بقایا حیاتی مولا جے ذکر میں گزاری ناس وڈی آواز